داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 2-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. داۋامىنى ئاڭلايسىز يۇقىرىقى لېكسىيەنىڭ. زور غەنىيمەتكە ئېرىشكەن بىر قېتىملىقى. جېجياڭ سىشى شەھىرىنىڭ 598 ساندۇق، 112 مىڭ پارچە ماسكىسى تۇتۇپ قالدى. بۇنداق ئويۇنلار ئوينىلىشقا باشلىدى. شۇنداق دېيىشكە بولىدۇكى، ۋۇخەن ۋىرۇسىنىڭ ئۈزلۈكسىز تارقىلىشىغا، يۇقۇملىنىشىغا ئەگىشىپ، جۇڭگو كومپارتىيىسى ھاكىمىيىتىنىڭ تۆۋەن بۆلىكىدىكى يەرلىك ھاكىمىيەتلەر، ھۆكۈمەتلەر بۆلۈنۈۋېلىش، يەنى مۇستەقىل بولۇشنى تېزلەشتۈردى. بەلكى جۇڭگو كومپارتىيەسى دەل مۇشۇنداق بۆلۈۋېلىش، مۇستەقىل بولۇۋېلىشنىڭ توغرىدىن توغرا قاتلاملىق يۈزلىنىشىدە پارچىلانماقتا، يىمىرىلمەكتە. قۇيرۇقىنى ئۈزۈۋېتىپ جان ساقلاش ھەلەكچىلىكىدە قالدى. ۋۇخەن ئۆپكە ياللۇغى ۋىرۇسى جۇڭگو كومپارتىيەسى يەنە بىر قېتىم ھالاك بولۇش كىرىزىسىگە دۇچ كەلدى. كىرىزىستىن ئۆتۈۋېلىش ئۈچۈن جۇڭگو كومپارتىيەسى ھىيلە-نەيرەڭنى قايتىدىن ئىشقا سېلىپ، قۇيرۇقنى ئۈزۈۋېتىپ جان ساقلىماقچى بولدى. ئاۋۋال بەدەل تۆلەيدىغانلارنى ئاۋۋال ئوتتۇرىغا ئېلىپ چىقىپ، قارا قازاننى ئۇلارنىڭ دۈمبىسىگە تېڭىپ قويدى. ئۇنىڭدىن كېيىن بىر ئۆزگىرىپلا توپىلاڭنى تىنجىتىدىغان نىجات يۇلتۇزىغا ئايلىنىۋالدى. ئەمدى بۇ قېتىم ئادەتلەنگەن دېيىشلەر، ئادەتلەنگەن رېتسېپلار، كەچۈرۈڭلار، ئەمدى كارغا كەلمەيدىغان بولۇپ قالدى. ئاۋۋالقى ۋۇخەن شەھەر باشلىقى جۇ شيەنۋاڭ ۋۇخەن ۋىرۇسىغا ۋۇخەن شەھەر رەھبەرلىكى مەسئۇل بولۇش كېرەك دەيدىغان جامائەت پىكرى دولقۇنىدا قائىدىنى بۇزۇۋېتىپ، يۇۋاشلىق بىلەن جىنايەتنى ئۈستىگە ئېلىش ئەمەس، بەلكى دادىللىق بىلەن مەتبۇئات ئارقىلىق جاۋاب قايتۇرۇش يولىنى تاللاپ ئېلىپ، ۋۇخەندە 12-ئايدا ۋىرۇس بايقالغاندا، بىز دەل ۋاقتىدا مەركەزگە مەلۇم قىلدۇق، دېدى. مەسئۇلىيەتنى مەركەزگە ئىتتەردى. دىققەت! بۇ قېتىمقى ئاپەتنىڭ مەسئۇلىيىتىنى دەل جايىدا مەركەزگە ئىتتىرىپ قويدى. گەرچە ئىتتىرىپ قويۇش بىر قېتىملىق ئاددىي ھەرىكەت بولسىمۇ، لېكىن بۇ ھەرىكەتنىڭ قۇدرىتى توننا ئېغىرلىقىدىكى قۇدرەتنىڭ ھەيۋەتلىك كۈچى ئىدى. چۈنكى بۇ ھەرىكەتنىڭ قۇدرىتى جۇڭگو كومپارتىيەسى كەڭلىك تەرەپتىن يۇقىرى قاتلامدا يەرلىك ھۆكۈمەتلەرنى كونترول قىلىشنى يوقىتىپ قويغانلىقىنى دېرەك بېرەتتى ياكى كونترول قىلىشتىن يوقىتىپ قويغانلىقىنى دېرەك بېرەتتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ تېكىزلىنىش ئېڭى، سەپراس تۇرۇش ئېڭى، ۋەزىيەت تونۇش ئېڭى، يادرولۇق ئاڭ شەكىللىرى بۇ شوئار ياكى قارشى تۇرۇش بىلەن ئۇزۇل-كېسەل تارمار بولدى. ۋۇخەن شەھەر باشلىقى جۇ شيەنۋاڭ زىممىسىدىكى يۈكنى تاشلىۋەتكەندىن كېيىن، سىزگە تونۇشلۇق تازىلاش خۇبېي ئۆلكىسىدە دەرھال باشلاندى. خۇبېي ئۆلكىسىنىڭ سېكرېتارى، مۇئاۋىن سېكرېتارى تەختتىن چۈشۈرۈلدى. خۇبېي ئۆلكىلىك ھۆكۈمەتكە بىرىنچى قول بولۇپ يىڭ يۇڭ، ۋۇخەن شەھىرىگە بىرىنچى قول بولۇپ ۋاڭ جۇڭلىن تەيىنلەندى. ۋەزىپىگە ئولتۇرغان تۇنجى كۈنىدە ۋۇخەندە يۇقۇملانغانلارنىڭ سانى 10 ھەسسە كۆپىيىپ كەتتى. بۇ سانغا يەنە بىر نۆلنى قويساڭمۇ، ئەمەلىيەتتىكى سانغا ھەرگىز يېتىشەلمەيدۇ. مەسىلەن، 100 ھەسسە دېسەڭمۇ، ئەمەلىيەتتىكى ئەھۋالغا ھەرگىز يېتىشەلمەيدۇ. ئاۋۋال مەلۇم قىلغان سانلىق مەلۇماتلارغا سېلىشتۇرغاندا، كومپارتىيە رەھبەرلىكىنىڭ ئاغزى ئېچىلىپلا قالدى. ئاغزىنىڭ ئېچىلىپ قالغانلىقى، سانلىق مەلۇماتنىڭ كۆپ بولۇپ كەتكەنلىكى، نۆل سىفىرغا يەنە بىر نۆلنى قوشۇپ، 100 ھەسسە كۆپىيىپ كەتكەنلىكى ئەمەس. بەلكى يېڭى ئالماشقان كادىرلار، ھەتتا ئۆزىمىزنىڭ ئادەملىرى دېيىلگەن بۇ كادىرلارنىڭمۇ مەسئۇلىيەتنى ۋە زىممىسىدىكى يۈكنى كۆتۈرۈپ يۈرۈشنى خالىمىغانلىقىدۇر. مەركەزنىڭ نوپۇزى، ھەيۋىسى، مەركەزنىڭ ئورنى، بىردىنبىر ھۆرمەتلىك ئادەم توغرىسىدىكى خاتا سەزگۈلەر ۋە خام خىياللار دەرھال شۇ ئەسنادا غايىب بولدى. مانا بۇ، ئەلۋەتتە، كومپارتىيە قاتتىق قورقىدىغان ئىش ئىدى. بىز شۇنى كۆرۈپ يەتتۇقكى، كومپارتىيە ھاكىمىيەت سىستېمىسىدا ئىچكى قىسىمدا يۇقىرى قاتلامدا تۆۋەن قاتلامنى كونترول قىلىش فۇنكسىيىسى دەل ھازىر قاتلاممۇ قاتلام پارالىچ ھالغا چۈشۈپ قالدى. گەرچە كومپارتىيە بۇنى ئېنىق بىلىپ تۇرسىمۇ، ماڭىدىغان باشقا يول بولمىغاندىن كېيىن، قۇيرۇقنى ئۈزۈۋېتىشنى تاللاپ ئالىدۇ-دە ۋە داۋاملاشتۇرىدۇ. قۇيرۇقنى ئۈزۈۋېتىش قەدەممۇ قەدەم ئۆرلەيدۇ. يۇقىرى تۆۋەنگە قارىماي كېسىپ تاشلايدۇ. مۇشۇ يۈزلىنىش بويىچە كېتىۋەرگەندە بىر مەيدان سىياسىي ئۆزگىرىش يېتىپ كېلىدۇ. ئىشنىڭ باش تەرەپتىن باشلىنىشىدىمۇ ھېچقانداق پىكىر يوق. بۇنداق قۇيرۇقنى ئۈزۈۋېتىش چاتاق يوق. كەڭلىكتە كېڭىيىپ، قۇتۇلۇپمۇ قالالماي، ئەكسىچە ئۆلۈم ۋە ھالاكەت بولۇپ ئاخىرلىشىدۇ. ئاۋام خەلق ئويغاندى. جۇڭگو كومپارتىيەسى ئۇزۇن-كېسىل گۇمران بولىدۇ. كىچىك ماۋزۇ. ۋۇخەن ۋىرۇسىنىڭ كونتروللۇقتىن چىقىپ كېتىشىگە ئەگىشىپ، قاتتىق ئاپەتكە ئۇچرىغان ۋۇخەن شەھەر خەلقى زور غەنىيمەتكە ئېرىشكەن بىر شەھەر خەلقى، ھە، تۈگەپتۇ تۆتىنچىسى. كېتىشكە ئەگىشىپ، قاتتىق ئاپەتكە ئۇچرىغان ئاپەت رايونى خەلقى. بۇ لېكسىيە مۇشۇ يەردە ئاخىرلىشىپ، داۋامىنى ئاڭلايسىز.